اتھاں ٻیٹھاں، روٹی ہر شے کھادی ٻیٹھاں، بھکھ پیا ٻیٹھاں۔ اوئے عباسو، تے ݙیکھاں کیا بݨدی ہے اڄ۔ جی ملک صاحب۔ میرا سامان۔ اے تیرا سامان اساں گھن آئے دکان توں۔ گھن آئے وے؟ جی ہاں۔ پاپڑ تے ایہو ہے۔ اے لیز ہے تے ٻیا مزہ ہے۔ بس ٹھیک ہے، تساں ونڄو۔ اچھا، ٹھیک ہے سائیں ملک صاحب۔ بھائی جھوٹا ݙے ٻیٹھا، کجھ حال ٻیٹھا ہے۔ جھوٹا ݙے ٻیٹھا نا۔ میں تاں ٻیٹھا، میں تاں روٹی کھا آیا گھروں، میں تاں رڄا ٻیٹھا۔ تے موبائل تے گیماں کھیݙ کے اڄ تھکا ٻیٹھا۔ چلو ایویں کرے نا، ایں کوں سݙوے نا۔ علی کوں، اونکوں آہداں بھئی یار، توں اے گھر رکھ۔ علی بیٹا، علی بیٹا، ادھر آؤ۔ جی نہیں۔ اے کوئی سامان ہی ہے۔ جی ہاں۔ تاں اے تساں گھر پہنچاوݨے۔ ہاں بیٹا۔ ایندے وچ نا، اے کوئی کھاوݨ شاوݨ دی چیز نہیں ہوئے، نہ تاں تساں کہ کھاوݨ دی ہے۔ ایندے وچ ڈھکی پئی ہے چڑیا، ٹھیک ہے، اینکوں بالکل احتیاط نال ونڄ تے رکھ ݙیوݨے۔ تے اے ہیوے زہر، اے میں کہیں کوں ݙیوݨی ہے، ٹھیک ہے نا؟ گھر ونڄ تے رکھ ݙیوے اور گھر والے کوں کہہ ݙے، اینکوں کجھ نہ آکھا، اینکوں تساں ونڄ تے رکھ ݙیوے۔ میں وت آساں تے جیڑھے ہوسی کہیں بندے کوں ݙیوݨی ہے، وت میں ݙے ݙیساں، ٹھیک ہے نا؟ اے وت تساں لازمی ونڄ تے ݙیوائے جائے۔ ہݨ تاں اے ݙتی نی ݙے۔ ہݨ میں جیلے ݙوپہریں ویساں، میں تھیا ودا ہوساں فل، تو بھکھ، او سوری، بھکھ لڳی ودی ہوسی میکوں۔ میں ولا اتھوں ویساں، تسلی نال ونڄ تے کھاساں۔ ہݨ میں انشاءاللہ اڄ تاں میں وت گھر ونڄ تے گیڑے کڈھساں، روٹی ٻہوں کھا گھدی ہے۔ تے ٹھیک ہے۔ زہر کتھوں آ ڳئی؟ او تاں ݙیکھاں، اے کیڑھی شے ہے؟ چڑی چڑی لائی ٻیٹھا ہے سویر دی۔ کوئی ایویں کوئی پکی پئے کہ چڑی ہو، وݙی چڑی چاہیے ودا۔ چڑی، چڑی تاں نظر نہیں آندی۔ اچھا، نائیک میکوں داء لائی ٻیٹھا ہے۔ توں آ نہ پووے۔ ہووے کوہݨ آئے ݙیواں۔ مزہ وݙا ہے۔ اوئے ہوئے ہوئے، مزہ پیا آندا، مزہ۔ اے جیہاں چیزاں تاں اللہ ݙیوے۔ بڑی جیڑھی زہر نکلدا ہے۔ زہر ہے اتنے۔ آہا، بڑا مزہ آندا۔ بچہ ٻیٹھا ہے۔ سارے کم پاسے۔ زہر ہے، چڑی ہے۔ اے ݙاڈھی چڑی ہے، اے ݙاڈھی زہر ہے۔ اوئے ہوئے۔ ونڄاں، ہݨ لڳی ٻیٹھی میکوں بھکھ، تاں ہݨ میں وینداں اوہے جیڑھی کولڈ ڈرنک تے ایہا ݙتی ہمی لیز، او وینداں کھاوݨ گھر۔ گھر وینداں ہݨ، ہݨ گھر ونڄ تے ݙیکھاں، وینداں لالے کن پچھاں، ݙیکھاں پئی ہے یا کھا ڳئے۔ اللہ کرے پئی ہے۔ ہاں لالا۔ جی سر جی۔ میں بھیجی ہے، ایہو ونڄ تے چپس تے بوتل بھیجی ہے۔ ݙیو بھائی پیسے گھنو۔ میں بھیجی آئی، میں کتھے بھیجی؟ علی کوں بھیجا ہے۔ علی اتھے تک نہیں آیا۔ میں اوکوں بھیجا ہے، میں کہ او چپس تے کولڈ ڈرنک ݙتی ہے، گھر رکھ تے۔ شاپر ہی جائی؟ شاپر ہی جائی، میں ݙتی۔ شاپر ہی میں ݙتی ہے، گھر والے پاسے میں نہ پیا ہے۔ سیدھا مارے میں۔ گھر تک نہیں آیا، ویکھݨ لڳا ڳئے۔ چلو میں ݙیکھاں۔ ݙیکھو، ݙیکھو۔ مراد میکوں لڳدے علی اتنے ہی وݙی کھا تاں نہیں ڳئی، پتہ تاں نہیں لڳ ڳیا۔ چلو ݙیکھاں وینداں، ݙیکھاں کسی کی پائے، ݙیکھاں کیا سین ہے۔ اوئے علی، اوئے۔ نو، نو، نو۔ تہاکوں میں سامان ݙتا ہے۔ ٹھیک ہے، سامان؟ ہاں۔ سامان تہاکوں میں ݙتا ہے۔ ہاں۔ ایندے وچ ہے نا چڑی؟ ہاں، چڑی میں تہاکوں ݙتی ہے۔ چڑی ڳئی اݙ۔ چڑی اݙ ڳئی ہے؟ ہاں۔ میں خود کوں زہر دی گولی تے میں تاں نئے ڳالھ کرسی۔ تے میری طبیعت ہو جی تھی کہ میں زہر والی ہے۔ ہاں، میں نال کوئی کیتی ہے یار۔ مولوی صاحب، اے تاں زیادہ ہے۔ میں تہاکوں اے زہر ہے، تساں مر ویسو، مر ویسو تاں زہر ہے۔ معذرت کریں، ساݙے چڑی اݙ ڳئی، ساکوں سمجھ نہیں آندی، اساں زہر پی۔ معذرت۔